Tay arigu negeratseb sibe Hale fazeli enni zelyo khitsbe Terbarb koinu qalsseb nete Helena misketele qososmrite Neruze hiterfo ta anez harfo na hadasni na khitn kfo fishqtak kfnu dilatay manu zidan yo khitb zidliyani fnu deretsine asabiz malis deretsine halnaiz qlis ay deretsine asabiz malis deretsine halnaiz qlis ay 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 Ranam gedi kguast nine Sech beto herfa kurashay tsine Yigalib nqtmit derat albot hso Kunet ab zeblu asabati mehzo Hirfan ki goyenni A intay zatsikif Ishishi lihalif Nilbay zatsikif Melsi ab zaybillu Awila yitawin Iwishday konine Bezanay samir Deretsine Asabay zmalis Deretsine زغلس او دراتسينه عصبي زملس دراتسينه حلنا يزغلس قال هيك اتناي مكبر قلت بلو دلخا ادغز غبركه طيق غبرز بلا راد ايزلنا سلازي وسلازي دارو دو نغير دي سوليانا نعخا مسيلا اد كان اغرخا المسيلا فقرخا سماقيرا تخي تخوينا صبو نو تبل تخوينا كنت اغم دلو يكون انت شندا تاديا وقالو دي قلت انجو اتاسب حجس مره ردوب حالف كاكي لعلز بزعبا سولي انا خزاره ولا حنتي فكنا كاني حري انت لا ينافك ندير انت زنافك راه بعلي من نغر كون ذو كله خيت راه خمنا اني ناس ينافكنا تيدي كان ندون قال نزوس بلا حصي كان مرعى بزح قلب راسي حاسبيه سلازي يفلت تنزل برانا سلي ابزو هنا بيزنس اوفير يعني حجي خاب نسولي انا غيزي هابني تصبي نمبال اسها غنزك تلك حنمتي مزل عمون تاي تصغم الله مسخا مو هندي كم زدليكا حسيب كا ودي خان غيرني انا تزغلو غبري انت تيدنتي خودي مسما سلوخن كاتريفكا كل غزي زيد ولك لا زيد قبل كنخت بل طاب لك خلوه نخت بل ندلي خلو لها بلني انجفت عيناي تيدي ويلي ميريني Hansa motedi. Sorry. Handa betkoin. Takems blokay teradan. Wa mo hajta yaqtal lo tayl guni khdal lagi. Fadinya tkhon kara. Kemsab khasra kasle zidal mahasbu. Ana mahasbu kon fadinya kon kon. Mo khni fira la malad.
ምፍልላይ هاي تيدي ده عندي حالة ليت مدري كم يجري ده عنك هنا تصلي بليز تراسن دهرا لغي كي حمامك خلو حاك نقرني أنا ما أقول لك دكتور هيكالكو تيد حوي حق ما أبالك اللي كاي نسخة حجي خارج أستم زلخ أنا قنا قلت عمت مع أخا فكر قبل أنت عارف شتي قالس كيرك أسكي حليفي نفعلالة وحيد الكلو مالا دي كنقرأ كاس لزخة بدني تترد عكاية لطوائي كير نسخة من بنتقارن مرع حيتكن كابزن لعلى خفك ركاية لوقع خف القرق وينس لذي تسمع عنخة تحق نقرأك أنا دا نايم راح أحط دونجي كت أبايك صغير كمسكين النمبر كم سد أمها ميجي رح حاسبه بتعمل لي زفكرك بأخو كحمية سولي بزي فكرك هذا بيت حنا كفكرك عزيري قنا يكون لي نسخان خطرس عني أقول إذا يكون بجهدك يمكسب له حسي يخطب نسبيه كله لومي ما قلت حاسوس كم زي كونا يدفعك كاي بلني Thank you.
ኣወዳት እኳ ዓያሽ እዩ ስምዒታትኩም እምበር ናይ ታምሳኹም ዘላ ጓል ሰባይ ተሓስቡን እዩ እንታይ ኣነ ስምዒታት ከይርዳእትኒ ማለት እዩ ትፍትን ኢኻ ግን እንደይ እንታይ እንድዕዳ ተዛረብ እምበር እንታይ ርጉ ይደልክ እንተ ነበርክኸውን ትርጉም የብሉ ኣቲ ሞራል የባይፅ ኣቲ ኣነ እዚ ኩሉ ንዓ ክብልና ተላሓፀፅኩስ ትርጉም ብልካ ንትብል ንኽእል ፍቕሪ ንዓኻ እንታይ እዩ ምሳኹም መላ ምሳይ መላው ዳ ከመይ የር ይፍቀሉ ዝኾነ ንዓይ ምሆም እዩ ንዓ ክርኢ ከለኹ ይሕጎስ ዓለም ጨበጥኳ ኮይኑ ስማዓኒ ፍቕሪ ከ ንዓኻ እንታይ እዩ ከዛርበ ካይደ እምበር ናይኹንኩም እዩ ቤድ ሓዲርካ ገዛ ሓድር እምበራ ቤድ ሓድር ደልያኒ ሞንታ ክለከያ እንታይ ዳ ኮንካ ፅሊካ ተዛሓመ ማሓሸኒ ተሓኪማ ማናሃቦ እሞ ዝኾንካዮ እንዶ ተዛርብ እንታይ ዲኻ ኮይንካ ኣታታይ ዝኦፊስካ ልካ ክፅም ንኣና ስከ ማኪያ ተወስተና ባ ሶሊ ናብ ዘምፃ ንኻቱ እንታይ ዳ ኣሉ ይሰመይ ዘሎ ከይደ ነይርካ ድ እንታይ ሓሰብከየ ኻ ምሙን ዓርኩ እንደ ኣብ ከምዚ ሽግራት ድማ ግድን ኢኻ ምስተኣምኑ ዓርክኻ እዩን ምሂን ክትበሃል ንሱ ደኣ ከከማራዳ ደኣ ከምባልያትካ ንዲ ኣነ ሕጂ ብወገነይ ፀገማት ኣቤነ ክብድሀ እዩ ዝመርፅ ኣናቱ ፀገመይ ሰብ ክፍልጠል ኣይደለኒ እሞ ጌጋ እንተወ ሓደ ሽግርኪ ምስ ተኣምንዮ ማሓዛኺ ይህን ምሂን ክትበሃሉ ኣለኪ እቲ ውሳነ እኳ ናትክ እንተኾነ ርእቶ ናይቲ ትፈትዎ እንተኣምኖን ማሓዛኻ ምስማዕ ኣገዳሲ እዩ ምክንያቱ ንዓኻ ዘይተረኣየካ ጌጋ ንዕኦም ክረኣዮም ስለ ዝኽእል ፀገም ኮ ሞ ተኣምኖ ሰብ ስለ ዘየለ እዩ ሰሊ ርዳእ ኩሎም ሽ ወላ ንዓይኺ እሙናይ ኮንካ እንትብል ንዘለኸ ዋኣነኖ ሓረኣ ሞ እንተይ ዶ ምን ዓርኩ ዲኻ ኣነ ግን ከምዝናትኩም ገይረ ዝኣምና ማሓዛ የብለየን ማለት እዩ እንኳዕ እሞ ንዓይ ኣመንክኒ እሙን ዓርክ ተየዲ እንተኮይነ ንዓኸ እውን እውን ማሓዛኺ ማለት እዩ ስለዚ ምስ ተየዲ ዘይረረርአኩም ዘሎ ነገር እንታይ እዩ ኣይ ነገር ኳ ንዲ ነጊርኒ እምበር ግን ካብ ቃል ክሰምዖ ደሎ ኣለኹ ዘይረዳድኣና ደኣ ተየዲ ንመራእሓይትን ኣነ ግን ስለዘይፍቅሮነት ናይ መራእሕቶ ተቐበልኩ ከመይ ማለት እዩ እዚ ኩሉ ክልተ ዓመት ብሓንሳብ ዘርኩም ሕጂ ይፍቅሮን እየ ትብል ንለኺ እዎ ብርግፅ ኣይፍቅሮን እየ ኣብ መጀመርያ ክላለዩ ከለኹ ከም ወዲ መጠን ደስ ኢልኒ እዩ ምናልባትን ሃኔታ ነይሩ ንክኸውን ይኽእል እዩ ድሕሪ ሌላውን ፈትዮ ኣዝዩ ጠምን ምቁር ናይ ነስነት ግዜ ሕልፍና ኢና እንተኾነ ግን ዋላ ካፍቅሮ እንተደለኹ ከፍቅሮ ይከኣልኩ ተፋቲኹም ክንደይ ፅቡቕን ሕማቕን ንእስነት ኣሕሊፍኩም ስለ ተፋቅር ደይኩም ኣይኮነን እንታይ ዳ ክገልፀልካ ዋላ ንዓይ ከሸግረኒ እንተይድግን ይፈትዎ እምበር ኣይፍቅሮኒ
هنسولي انتي ملسالو مو زغول لحدني ايكون بس انا ون اخا كم اركتي دمطن يفوتوكان يخبركاني غنا يفكركاني مسي دخ اخوم كم سف كم حاجه شوتوني يخبروني خسرون ايدلني كنك يفكروني مزي يفكرو سبايكا تمرعي بحرر طوار نخنبر مرجع يكون كم زخالو والله مبزحتي ام زمزم حرارته وين ملي مزفاتو وتقاد مسرته وطنقكو سله زي فاول وي كان ساطراي تفكرون سو زي فكرا وي بنصارو مزخون موت سولي نخلت عامت مولو اذا تصنح انتي نيركي نحر دا زي تفكري خونكي باقو زيت نغري از نبركي انتي زغبر من اسيو ابشطون فقرو مسات وزبدل اونا تيجي قالو ندي كنك اخم زغبلك تصنحكي نخفكرو بزحيت صعيره كنايك عالكم خنيات فقري بنات حق نبر ابز مرز كامل زمرز كاي زقات مثل زي كون سولي اموز ود انت يقول ما تير غبي لي المرعه عندها تدالو قدي ما جيك حمزه لنخزار بصنحي تخسرها انا كلاتني كاب زخسيرنا يزلنا نلعل خين خسر اقو مفلا يصحش كاب دحر حدار مساعه خا بزقوم زيت ام انت منش تبعك تفتح عمرك نتكلها مفلا يزبرت ندي انا سكام ناي قالكم مغنيات هندبت كوين ازو كل خلت عامت مولو كم زقينا لكم زيت فولتوس اب حج بصيحكم كل خفرس ايت واحد قال لي واش تاكي تقبلوا خفقرو الى صغيري ما انت خفقرو تسركم صبم تاع تحسبون كله كم زخون في اللين اي واحد قال لي كنت صحاله فكيك اكشف مو انا ابي قاو سامخنا برايد لني مو زود انت يا ابو الله تننا بلس راح يدكتور نعون كو خفلي يزحشو مخنياتو افقر زيت سرت خيران حقوس كون ايكلي انا خانب عليك يتحقوس كم يجري مون وحقوس اتسول خورو مو ملم ما ادني انا كون زو انت سلاز نبرني ستيرد سو خلو حليفه ابا يتاك صراحه قال حليف كايت بيني خايل زي نكرك نبرك ستيرد كو انت خفقرو كسب كبري هبيو كن سمعتاتهم برفق روح ركب ايك عالكم سلازي ايها كسب كندو هو نسون دي دعمو تسفعو لي تن ابزي سمع كادبريت مهلا سلازي خونن ايخن فلالو السينة كساب كنت زي مسوات خفيل كي واقاسي إنا لوتو لنا انت الأهلي غي أنا من لعلي زي خزارة بكي كل قنا خمزنا عقبي بيدي كزولو انت يدي خوب دخو مهانو رقوتي سلازي نستخو بعد قاسي الكرابي مغنياتو تيدي بسطوف فقرها لنا نابلة كم زي خقات مو كحاسو يخون كأمن خوب دي يرداني مصحاوي كن كاب أنا خرجو نسخة خطردو سلازحش بجاهم قلي يركار الدائم كم سبق أخصر وصل زيدا اللي أحوات كنت فهم قلي قبر يفتن قم كنديني استمنام زلخ أنا خاملو كويت أجيب مزولا قلت يا دعركي انقع تري نسخ عيط الهم كامبر يا عشان انت لا تغيد المركب قال تغيد اقوال كم تمت تري فلت انت دان عركي انا وقف كره استاذ تغيد اني ادهزة اتاي تقدس اللاندو ازي انز قدس اللان اي فوتوان تتقدس كالن ابزار اسخ اخدي يبين قلت كي تبا خمان كم تزلق يا قطلو اي تمتا خمان دعان هجي موس عركي سريد يلو قال ملسي زمت تبيه لا موسيقى بوي معادة اللي اخي هذا انتهيكم نقر قبرو دي معيد واخمت هو ساسا لا تغو معد معادي لبا ممبرس معرس معادة يخو معد معادي حاجة جهاز كده فانا باي تاي تمرعي سلاز غونا دي خال لبا مقلت بلو دلخا هاتا سدروكو عويلو ما تحزقي سؤنو لي اليوم ابا حدار بنيش تغلو دق ديقو ممبر موسيسي انتهي نسنت انتهي فقر رئي خال لبا مطلو دلخا هاتا داني اذا تمرعيو حدارك إلو مخدمونكو أهولي مسلني لا بجاسك قدفنا قنزبت لك هذا أمو أنت هيك سبن ملبا من اللي كاب عالتو قنزبكم مرحاكاني
نعبا حسبو كل كندي ناتو كان زبت زلوا كسولي أنا نعها خمس تبلك هذا لا مبلت كان كتحسب. واي واي حجن دعي كرم حجك المحل كلان يرى. تعرف كيف صيل كان دخا بجها بجها ترد أنا نحد سب سب زقبركو وي كان زبي وي كان متعد صافي. مو أنت كبرت بين لا. جنزب كبر جنزب حز سب مهبتام كامبر كابي أمتي حياة جنزب زقدة سلكين ولحد حتى كيدين. وا سمع الله هذه همون عين كابي خفتم جنزب سي كابي كم تعرف تس كابي كرهو قبل كار لو أتاني حمامي تتعت أتف هم كابي خلي لو تقطع تجري تكملو انتهيت من الله يتردن أتا نتي فارع عركة مهبتم تكملو تردني خلا نتي فقر خانة توم كيلة تعرف تقدر فلنا نزيا سمرد أخت أبي كان نزيا متعت أفكسن طعم كذا هذا طعم كذا رجعها برأسي زين برا حسب ما تخي شرشرني. أنا حج همي جراسو لي أنا أما اسمه رئتها اللي بات ملص حسب اللغة. كلا. موسي سيد كذا مو خم عدا خم عدا جو صاب على معدة في ثنتها يتها خسدر كيا خسريها. شو أنا خم عدا؟ لا لا لا. بقى تحكوا بقى إذا أنا عرقي. أنت أي داني؟ دان أنت أي الكادي؟ كتأمن عيلة معيدة سديدة كاس نساء يأمينا معيدة مغرر إلى سداد كاس عبد المسيح المغرن عي أنت هتيد دخوم يكونن لبهم سغيلة كتفكر كايلة خلو تخولو خمس قبرتن قنك أخم زي كونن لانا يتزارب قرفو موز خالي خالي أمت دايما لتنس إزي لها تنفلتي قبل كالهم أمو أنت إنا خلو بلا أنت عارقو وا كفكر إلا كلتا عمد خالي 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 أمت إزي إلا تنفلتي قبل كالهم خالي أمت كرد أيلا كتفكر كام انت خساب كبره خمسه هبت كان يقراتني لعين زس انت لي اخاتا انت حتى امبر صبك يا كاتفلتا سمعتها ترى يردك ناتي ولا حنت يردك انا مش نقول لك قمتي تي تزاربك ازلو ده حركه مش زي تفكر كان قبل با بوتا مش زي بالكانسب كامل كي اخت مرعه تحسب زلها مرعكو ميزانه وي خون زلو زيت حق سكان نسات بالزلا كاب حج جميره مستمر اخو قال اسب انت تفكركو اب قال صقم كاتو يدلني ات بزلا حتى هذا لندن لها قدفة كبير مخان ورداني قنك أخال أمارات يلن كلا غلا قدفنا بجها قدفنا أسكبا كالت غوين غاليو أي فكرة كان يكن تبلني تغلى تحت قبر رأمو مساي كل تعمد مولو خيدا إزو تبلو زر لخاون حاتي تيه قيقا مخان أمينا خاي غريتا تحت لا يا ريتا انت يمو قبر اللي نعي يا ريتا أنا كفوري زد لين دلو أمو نسيلن أب حدار مسبت أخو إنكو عايكونين كقدرفو وأنت بزع أب حدار تيم ملكتك حج السخا خمي غير كأمين كابزي أتم تأت رايح حسب أب حدار مسأتنا أنا عين ملكت وأنت اسمع عسك أب حدار مسبت أخا أي فكرة كان أنت بدأت كاستاي رخت بليها أنت اسمع على حدا بزع أب حدار عين ملكتك كاني أو حج تراي منا حرية تبلن نمبر مزراب لأزربا قدرفو thank you كي تغل اللي قدرفو با ساخي أمن كحد كاس كتأمنا قدمكوا سقط أمنا لك نقول بقمة تيكو عد زارب زلقو ده عند حن غرفو زعكي thank you با أتحكي إلى نعكيت معي زعكي اللغة جاهلة سولي دقيم كحسيب كلهم الناب اللي بغتا ما يسكت كنت اسفاقه اوه دقاقيم حسيب اللي انت خانا قن حجون وصاني نسي سولي مفل الله سلنتاي مو مفل الله ولا تناي مرعا مدى بطرف انا ناي لبي يذكرك مفل الله تبهالك القن كي تسمعني اتاتي لي نمر عايلك قديم كان نبركو كابز حسبونا ويحي خويني لك أخبي دني لا متصبح يا خبر كني استنى يا بهار مك إيار تليفون زي ملعب كن رهاب زي مدلاون كافش عيجي ميرك ما لتي هو أنا دا كم تقول كوب على خاطر فن مسيل نمر بنت صار نمر عاد حتى نزي مثلا أنا خاب بنت صارو سلام تاي زي مرعون نم تاي جزيز اطفاء الليل تبايك صغير كوب مسيل هك هاي خا كم متحسب بهار أنا جن كيف رأيت بالله خمس خير قبر رأي كيريونير
ዝኸኣናት የጌቃ እዩ ምክንያቱ ግልፂ ኮይነ ክነግረካ ነርኒ ሕጂ ከማ ግልፂ ኮይነ ክነግረካ ካብ ምዘይ ኣፍቅሮኹም ርዓ ከይተምርዓኹም ዋለይ ክነብረ እየ ዝመርፅ ስለዚ ፕሊስ ተየድ ብሰላም ንፈላለ ሶሊ በጃኺ እቲ ናይ ምፍላይ ዝብል ቃል ግደፊዮሞ ዋላት መርዓ ድሓንፍረ እስኪ ጥራይ ከም ቀደም ክኹን እዩ ይ ኣታትየድ በጃኻ ንዶ ግደፈኒ በቃ ይከውን እዩ ከም ሰብ ንክኸስረካ ስለዘይደልማሓዝ ንኹን ኣተ ዘይከው እንደ ይዛረቢ ኣነ ስለ ዘፍቅረኪ ኣፍቃሪተይ ክትኮን ጥራየ ዝደልየኪ እስኪ ግን ዝሓዝክ ኣሎ ክመስለኒ ስቕ ኢልኪ ክተሽክዕ እንደለኺ እመነ ንተየዲ ብዘይካ ከም ዝኾነ ወዲ ርክብ ዝበሃል የብለይን ኣብ ርእሲኻ ክድርቡን ሓሲበ ይፈልጥኒ ምክንያቱ ካብ ዝኾነ ዓነ ዝምድናታት ነፃ ምዝኸውን ጥረየ ምስቲ ዘፍቅሮ ሰብኣይ ዝምድና ክመስሊ ትኽእል ኣነ ኸ ሰብኣይ ዘይኮንኩን ኣነ ዘይተፈቕሩ ክንታይ ስለ ዝኾንኪ እየ ንስኻ ደኣ ሰብኣይ ጥራሕ ግን በቃ ውሽጠይ ኣብኒ ብፍታዊ ይርሕቀካ ከምዘየሎ ክተረዳእኒ ብኣት በጃኻ ግደፍና ንዶ እንታይ ውሽጠይ ደገይ ገለይልክ ገልጠምጠም ትብሊ ሓድ እዩ እንዳሓዚ ከእምነካ ክሽገር እዩ ክትርዳእለይ ዝደሊ ግን ብጣዕሚ እየ ዘኽብረካ ኣዝዩ ጥዑምን ምቁር ናይ ንእስኔት ክዘብና ሪኻኒኢኻ ከም ድላይካ ክኸውን ዘይምኽኣለይ ሶሪ ሰበይትካ ኮይኑ ክረኽቦ ዝግባእኒ ክብሪ ምክሳረይ ልዕለይ ከዓ ነየ ዝጉዳእ እንተኾነ ግን ኣብ ጎንኻ ኮይነ ፅቡቕካ ክርእን ክመልስን ሓዙት ንኹን ብኣንቲ ስምዕኒ ማሓዛይ ሓፍተይ ክትኮነ ኣይደልን እየ ኮየ ዝብለክ ዘለኹ ኣነ ሰበይተይ ክትኮነ እየ ተመኒአኪ ኣነ ብቃል እየ ዘለኹ ኣብ ቃል ክተሊኺ መርሓባ ኣይኮነን ግን በጃኻ ተየዲ ኣነ ክንከሳሰር ኣይደልን እየ ብኣቲ ግደፍና ዶ ዝዓብየ ማእድ እንዳረገፅ ክስቕልኪ ኣብዘይከውን ተረፍ መረፋ ይ ዘረብ ሕውነት ኮ ማዓቢ ን በጃኺ ኢለኪ ሕጂ ጓል መገዲ ፅናሓልና ኣነ ብቃል ኣለኹ ኣብ ቃል ክተሊኺ መርሓባ ኣይኮነን ግን ኣነ ልዕሊ ዝበል ሓንቲ ክዛረብ ሰሎ ክትብል እንዲኻ ደዊሕ ርዕካ ናቐኒኻ ፍልኣዛ እንታይ ድዩ መስለካ ወይ ምስኣ ሻሰት ኣለኹ ምስኣት እዚ ኣለ ኣብ ገዛ ቴክስ ክንዕ ስለንምስከጠፈ ኣታ ስኻ ከይሰምዕን ኢኻ ጠቕላላ ካ ደይ ትሰምዕ እዚአን ዘኽብረ ናይ ፈትዋንን ኢልናካ ይሰምዕን ኢኻ እንታይ ምሕትስኻ ኣኽቢራትካ ኣኽቢራትካ ነዚአ እንታይ ድኻ ትገብረን ቀዲምካ ኣብቲ መንገድን ወላፍ እተውን ወላፍ ቀርን እሾኽ ኢካ ትዘርእ ስኢልካ ነቲ እሾኽ ክሰግራ ክብላ ንዓኻ ይዝክራኻ ነ ትረዲኻ ኣለኻ ሽዑ እንታይ ንትገብራ ምስለካ ንሰንክርሕቃኻ ደይኮነ ንስኻ ከይትዓቐኒ ንፍራሕ ትረዲኻ ኣለ ከምኡ ዝመስል ክንዲ ዘኸለስኩ ኢደይ ተነኸስኩ ኮይኑ ነገሩ እንታይ እያ ኣሎ ምስለካ በዓል ተየደ እንዲኹምካ መፅሓፍቲ ደይ ተንብቡ ኾንኩም እያ ክታይ ንኾንኩም ዋ እምበር እንግሊዛውያን ክምስሉ እንታይ ይብሉ ምስለካ እንግሊዛውያን ከ ዋ እስካ እንታይ ኢሎ ምስሉ እንታይ ይብሉ ሓደ ስማዕ ምቅድም give a woman an inch and she will take a mile of her እዚ ክብሉ ከለዎ ነገረ መገዲ ክትርጉመልካ ከለኹ ንሓንቲ ሰበይቲ ናይ ሓንቲ ስድሪ ዕድል እንተሂብካያ በዕለ ሓደ ኪሎ ሜትር ትገብሮ ኖኖባሓቄ ኒወይ ልክ ከምዝናተይ ከኦ ፍልል የብሉን ዘጋጢሙን ዘሎ ከማያ እንታይ ዳ ደሊኻ ካብ መጀመርቲኡ ኸማ እንተየ ዳዓርከ ኒኻ ተደርቢሽካ ከድ ኣይትበሎ ከምዚ ከይድ ግበሮ ክትገብርካ ኮላ ንስኻ ክትድርበላ ነርካ ሽዑ ተሸርሽራ እንታይ ትገብር ብራእኸ ስኻ ኣታ ስኻ ከዓ ኣብ ኩንያ ዘይውዓለ በሊሕ እስከይ ትኾነልና ዘይከውን ትዛረብ ስቕኢልካ እንተኾነ ዘይከውን ስከ ክነግረካ ሓደ ነገር ክትፈልጦ ደለካ ሓንቲ ሰበይቲ ንሓደ ሰብኣይ ኣብ ትዕጥ ቁፅራ ተእትያቶ ተረዲእኻ ኣለኻ ምስ ግዜ ትመንዎ ትጎፈ ትፈልጥ ሕራይ ስከ መን ስከሎ ከምዝክትደን ፀናሓ ገይሩ ዝፈለጦ ሰብ መን ኣሎ ማዓት ከማ ርሑ ከይከድካ ከማ እዚ ፊሊሞን ኣለ ፊሊሞን ፊላዓርቱ መን ፊሊሞን ጭቦ ፊሊጃ ኩምበር ኣዎ ንሱ ሰበይቱ ከምዛናትካ ምስ ጎበረቶ ዓርከተ እንታይ ገይሩ ምስለካ ንሓንቲ መሓዝኡ ዝነበረት ዶና ፀዊዑ ኣዘራሪብዋ ን ከምዚ ኢልና ከም ፍቁራት መሲልና ክንዋሳ ኢና ኢልዋ ሓራይ ተባሂሎም ከይዶም ዓርኩ ነዚ ምስ ረአየት ከምኡ የለን ብቕኒ ጥዋዕ ተሸርሽራ ትሕዞን ትጭቡጦን ጠፊእዋ እንታይ ዛርባ ኣለ እዛ ዝብለካ ኣሎ ከምዝኻ ኣሎዩ ኣሎ ሕጂ ከማን ክትፈልጦ ደለካ ጓል ተኸደት ጓል እያ ትመፅእ ንሶልያና ክትርስዕ ተኾንካኻ ከማ ጥራኻ ትክትር ዘለካ ኣታ ዳንዓርኪ ሕሶቦሞ ሕጂ ምስ ሶልያና ተፈላለየስ
حجا خل ركبك مسرت با رجا اقدر فن انت نورمال نغيريو نورمال نغيري لا قال لهم انت داخل تكبر لديها انت داخل لبغا توصع تدليها حتى تصبق تدورني خاطر تنص قمت ديغر كامو اخيلك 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 لدبغا مولو موالك جوع اذا تنبر لبيدا اجون اذا تزل حج غمي غيرها اول بيوت وطع اذا حسب زلو غنانا عطا تاي معاتي ودي انت انت ديك زاره بكطني قال انت قدت قال طريقه تدرب الله قال وانا انت فتح يبل كان كم زانه يحق موسى مالك عين زطف عين خف قال دي خسر قال انت تردي انا اجر منا بجا اجر منا زارك سلامني علينا علينا قال امه لا تحل لنا من انسى ده موسى انت هات لك هذا درت سينه عصبي زملس درت سينه حلنا يزغلس درت سينه عصبي زملس درت سينه حلنا يزغلس Entertainment.